ڳوٺ محمد خان باگراڻي کان يار محمد خاصخيلي لکي ٿو، منهنجا پيارا پرين، اڄ به جڏهن شام ٿيندي آهي، پکي پنهنجي آکيرن ڏانهن ورندا آهن، مال جا ولر وٿاڻن ڏي ورندا آهن، تڏهن مون کي تون ياد ايندو آهين، ها تڏهن مون کي تون ياد ايندو آهين. تون ڀلي منهنجي اکين کان پري هج، پر تون منهنجي دل کان ڪڏهن به پري نٿو ٿي سگهين. توسان هزارين محبتون آهن، هزارين چاهتون آهن، ها. تون يار محمد خاصخيليء جي اکين جو ٺار آهين، دلي دلدار آهين، اهو محبوب آهين جنهن سان روح جا رشتا آهن، دلين جا رشتا آهن.